السلام عليكم دراري، كنتمنى انكم تكونوا كاملين بخير. اليوم في هذا الفيديو ان شاء الله غادي نتكلم لكم على واحد لو كابتور اللي هو كابتور دو بوزيسيون ديال دو فيل بروكان. بداية غادي نشوفوا البلان ديال هذا الفيديو هذا، يعني غادي نتكلم لكم على لو كابتور، يعني الديفينيسيون ديالو و سون رول، لومبلاسمون ديالو اي سون سامبول. نديروا ليه واحد بتيت ديسكريبسيون، une description pour ce capteur, et on va voir le principe de fonctionnement, puis on va voir comment il détecte avec le PMH du piston. Donc à la barre, donc voilà le capteur de position de Willebrequin. C'est un capteur de Willebrequin inductif qui détecte la position de Willebrequin. À l'aide de ce capteur, l'unité de commande mesure la position de Willebrequin et du régime moteur. Donc, le capteur est le type dialo type inductif, qui détecte, il détecte la position de Willebrequin. Le capteur qu'on a besoin de la centrale parce que tu as besoin de la position de la Willebrequin ou du régime moteur, يعني شحال باش كيدور الموتور. Donc ce capteur a une possibilité de la détermination du régime moteur et la détermination aussi de la position de Willebrequin. Donc pour résumer, le capteur qui حدد لينا régime moteur, يعني شحال باش كيدور الموتور، وكذلك يحدد لينا البوزيسيون ديال Willebrequin، يعني البوزيسيون ديالها. او سي ان كابتور انديكتيف، لو تيب ديالو انديكتيف. maintenant on va voir son emplacement. Le capteur de Willebrequin inductif est souvent placé dans une ouverture du carter du volant moteur et là un autre emplacement, on peut le trouver le côté de la distribution, courroie de distribution, au-dessus du poulie de Willebrequin. Donc il a donc un emplacement soit dans la partie du carter du volant moteur, يعني la boîte de vitesse, soit يعني le côté de distribution. L'emplacement de ce capteur هذا نقدروا نلقاوه soit يعني la cloche, يعني le côté de جهة الفولون موتور، يعني في لا كلوش ديال البواط دو فيتاس او الكارتير ديال البواط دو فيتاس، ونقدروا نلقاو كذلك جهة الكروات ديستريبيسيون، يعني بالضبط فوق من هذاك البولي ديال Willebrequin، البولي ديال Willebrequin في كوتي ديال ديستريبيسيون. Donc on a dit ce capteur est souvent placé dans une ouverture de carter du volant moteur. Directement sous cette ouverture, on va trouver le volant moteur en théorie d'une couronne dentée. Donc la distance entre la partie de mesure du capteur et les dents de la couronne ne dépasse pas quelques millimètres. يعني هذاك لو جو اللي كيكون ما بين لا كورون او لو كابتور، يعني ما كيفوتش ميليمتر، يعني ليسباس تيكون صغير باش تكون لا ميزور يعني اكزاكت. لومبلاسمون في هذا ليكزامبل عندنا هنا، فوالا سون بلاسمون، il se trouve في لو كارتير او لا في لو كارتير ديال بواط دو فيتاس، او اون فا تروفي لو فولون le volant moteur. Voilà le trou où se place le capteur. Yani au-dessus de ce capteur, on va trouver la couronne du volant. On va le placer. Voilà. Par rapport au symbole, on va le trouver dans le schéma électrique. Voilà. Voilà le capteur de Willebrequin, position de Willebrequin, où il a deux connexions.
La connexion 1 est branchée avec le calculateur par la connexion 34. Et la connexion 2 du capteur est branchée avec le calculateur par la borne 30, 33. Donc le numéro 2 du capteur, c'est le 31, le 39. On va cliquer sur le capteur pour voir les caractéristiques de ce capteur. Voilà son numéro, le 39, le capteur de position de Villebroquin. Son description est là, une tension d'alimentation de 1 volt et sa résistance, on peut la mesurer pour avoir une 200 de 200 ohms. Elle est la résistance de sa bobine. Voilà son emplacement. Pour le signal, le signal du capteur de Villebroquin, la forme d'yellow, c'est ça. C'est le signal donné par l'oscilloscope. On va voir comment ce signal est généré par ce capteur et comment ça fait la variation du signal. Donc c'est ça les caractéristiques de ce capteur. Donc le capteur, c'est un capteur de type inductif. Il y a de la résistance la bobine de 200 ohms, 200 ohms. L'emplacement qui le poids de vitesse qui connaît la couronne le catcon fait à sninette dedans la couronne de Villebroquin le volant moteur ou là tu connais j'ai le côté le poly de Villebroquin j'ai le carreau de distribution بالنسبة للسينيال ديالو هو هذا اللي كيعطينا لوسيلوسكوب غادي نشوفو كيفاش كيتكون لينا هاد لو سينيال هاد لو سينيال اللي كيكون الترناتيف غادي نشوفو كيفاش حتى كيتجينيرا هذا راه سي ان سينيال يعني الترناتيف و دو طونسيون هنا دو طونسيون علاش حتى ولات عندنا هنا كلهم هنا عندهم لو ميم la même fréquence, c'est même que tu yani la valeur de tension, les gènes, les créés, ou la fréquence, c'est tu bédlet. Donc, on va dire, je vois ici, Inch'Allah, le détail. Le capteur, l'information c'est une très importante information. Yani, il a mis le capteur, yani, le moteur, ma gadechi démarre nihaïen. دونك من بين لي زانكونفينيون ديال هاد لو كابتور الا مشى حتى وقع فيه ان ديفو ولا ان موفي امبلاسمون حيت قلنا ان لومبلاسمون تيكون ما بين لا كورون ولو كابتور تيكون ليسباس لو جو اللي بيناتهم بمليمتر الا غير بعد شويه الكابتور ما كتبقاش لا ميزوري هذيك دونك هنا كيولي هنا بالنسبه لليونيتي دو كوموند باش كوموندي الموتور ما كتبقاش عارفه البوزيسيون ديال البي ام اش او البوزيسيون ديال الفيل بروكان دونك بالتالي كتقطع على لو ديمارو ما يعني كتقطع الديماراج ما كيديماريش ما عمرو ما يديماري الا كان عندنا ديفو في هاد لو كابتور هذا. Maintenant, on va voir la conception de ce capteur. Le capteur de Villebroquin inductif est constitué des composants suivants. Il est constitué d'un boîtier en plastique. Boîtier en plastique. Voilà. Une bobine. Bobine. Un noyau en fer doux. Un aimant permanent. Et deux connexion. Voilà la bobine. Les deux connexions. Le boîtier en plastique. Un aimant permanent. Voilà. Et la deux connexions. Et à l'intérieur de la bobine, on va trouver le noyau de fer doux. Et c'est l'emplacement du bolon où on va fixer le capteur. Le capteur, une description dialo, qui est un boîtier en plastique, boîtier, en plastique, qui est un bobine. في الداخل ديالو كيكون واحد نويو اون فير دو واحد الايمون بيرمانون
يعني ايمون كيكون بيرمانون، يعني ايمون ديما هو ديما ايمون، يعني ما كيحتاجش الالكتريسيتي باش يولي ايمون، دونك ايمون بيرمانون. دونك دو كونيكسيون كيكونوا في جوج ديال لي كونيكسيون، كما قلنا وسط لابوبين كيكون واحد لو نوايو اون فيغ دو فيغ دو. دونك هادو هما لي كومبوزون ديال هاد لو كابتور. عندنا البلاصه هنا ديال يعني بلاصه البولون فين كيتفيكسا الكابتور، يعني ملي كيتفيكسا يعني كيبقى في واحد البوزيسيون، يعني كي ريست اون بلاص، يعني كيبقى في بلاصه واحده. دونك هادو هما لي كومبوزون دو ديال هاد لو كابتور. Maintenant, on va voir le fonctionnement, le principe de fonctionnement de ce capteur. Donc, on va étudier le fonctionnement d'un capteur de Willebrequin inductif. Le bloc métallique est constitué d'un matériau magnétique conducteur. Cela permet de générer une tension dans la bobine. هاد لو كابتور يعني اللي كونستيتي واحد الماتيريو اللي كيكون مانيتيك، يعني تيكون مغناطيسي وموصل، يعني وهاد الكاركتيريستيك يعني كتخول ليه باش يجينيري باش يتكريي واحد الطونسيون في هاد لابوبين اللي كتكون هنايا. سي اون ديبلاس يعني هاد لو بلوك دوفون لو كابتور، يعني لا طونسيون كي فا جينيري، يعني الى دوزنا كي فا جينيري اوغمونطوغ او سي، يعني هاد يعني لا ديستانس اونتر لو بلوك، هاد لو بلوك هذا او لو كابتور، يعني لا طونسيون كي جينيري فا ديمينيي. علاش؟ حيت بعدنا هاد لو بلوك هذا اللي غادي يتحكم لينا في هذا. ولكن الى جبنا عاوتاني لو بلوك، جبناه حطيناه غير هنايا، سي لو بلوك اي ايموبيل يعني سو لو كابتور، aucune tension n'est générée, yani aucune tension n'est créée. Donc le capteur ne peut pas déterminer la position d'objet immobile. Donc comme on a dit, le capteur qui contient واحد الماتيريو اللي كيكونوا الكترو يعني مغناطيسي مغناطيسي، تيكون واحد البوبين هنايا، واحد لو نوايو فيغدو، وكيكون واحد الايمون بيرمانون هنايا. دونك هاد الايمون بيرمانون اش كيدير؟ كيدير واحد لو شومانيتيك هنايا. دونك ملي كنجيبو هاد لو بلوك هذا، ملي كيدوز هنا كتغير هذاك لو شومانيتيك، يعني هنا كيكون لو شومانيتيك، ملي كيدوز عليه كتقطع، وهاد لا فارياسيون هنايا هي اللي كتجينيري كتجي كت كتكرينا واحد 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 الطونسيون. دونك كل ما سرعنا من الباساج ديال هادي، كل ما كتكون الطونسيون كتكون طالعه، يعني كتاوغمونطا. في حين الى بعدنا هاد لو بلوك واحد شويه لتحت هنايا، يعني الى بعدنا شويه هنايا، هذاك الطونسيون اللي غادي يجينيري لنا هاد اللي غادي يكري لنا هاد الكابتور كيكون يعني كيكون قليل. علاش؟ حيت هذاك الشومانيتيك ما كيتاثرش بزاف بهاد هذا، حيت بعيد عليه بزاف. ولكن في حين الى جبنا هاد البلوك هذا وحطيناه فوق هنايا، دونك ما كيكون حتى شي طونسيون ما تكريات، وبالتالي هنا ما يعني كيكون الكابتور يعني ما خدامش، يعني ايموبيل، يعني ما كيجينيريش لينا واحد، يعني ما يقدرش يشوفنا يعرف لنا البوزيسيون ديال هاد لوبجي هذا. دونك كيفاش تكري هنا الكورون؟ مع مرور ديال هاد لو بلوك في الاتجاه، سواء هكا او لا سواء هكا، يعني كل ما سرعنا من هاد لو بلوك دوزناه بواحد السرعه، كل ما كتجينيرا كتجينيرا واحد كيتكري لنا واحد الطونسيون اللي كتكون كبيره. هنا غادي نشوفوا شنو كيفاش كيدار هذاك الكورون، اولا كيفاش كيتجينين هذاك الكورون اللي كندوزو هذا لو بلوك هذا. دونك لاحظ معايا، انا غادي نبرونشي الملتيمتر، فوالا اون فوا برونشي لو ملتيمتر بوغ فواغ لا فارياسيون ديال لا طونسيون كي فا جينيري سي اون فوا باسي لو بلوك يعني سو لو كابتور. غادي نعزلو، اون فا اوتيليزي ان كاليبر كي يعني كي بلي با، ولكن دي طونسيون الترناتيف. علاش؟ باسكو هاد لو كابتور اينو دون اون طونسيون الترناتيف مي دو فيبل طونسيون، سيتادير اون فا شوازير لو كاليبر لو بلي يعني لو دو فولت. On va placer le bloc sous, déplacer le bloc sous le capteur, voilà. Et on a un courant, ou là, on a une tension qui est générée, voilà.
ملي كنديبلاسيو هذاك البلوك تحت الكابتور كيوقع لينا كيتكرينا واحد الكورون. امتى كتكريا؟ حتى كنديبلاسيو يعني بهذه الطريقة هذه كيتكريا في الاخر كيرجع الزيرو. ان فوا حنا كندوزو تحت الكابتور كيعطينا واحد الطونسيون، غير كنحيدو كترجع ديك الطونسيون زيرو. دونك كو سو باستيل سي اون ديبلاس لو بلوك سو لو كابتور، اون ا ان طونسيون كي جينيري. فوالا يعني شنو تيوقع ملي كندوزو هاد لو بلوك تحت الكابتور؟ كتكون كتكريينا واحد طونسيون هايا ملي كندوزو تحت لو بلوك، ملي كندوزو تحت الكابتور. هنا غنشوف واحد السؤال، يعني اون فوا فواغ لو كا كو سو باستيل سي اون ديبلاس سو بلوك يعني سو لو كابتور بلو رابيدمون، يعني كاس كيل فا باسي. Observez ici, si on a 3, voilà. Si on déplace plus lentement, on ne dépasse pas 1 volt. Si on déplace rapidement, on a observé 3. Que se passe-t-il si on déplace le capteur plus rapidement? On va générer une tension qui est plus grand. Je n'aurais pas mis à déplacer cette sorte kbira. Une tension qui est grande. Une tension qui est kbira. Voilà. ملي غنكبر السرعة ديال الديبلاسمون كتوصل حتى لجوج كاع ثلاثة. فوالا شتي ثلاثة موان ثلاثة، حيت هنا كورون الترناتيف. دونك اش يوقع لينا ملي غنديبلاسيو هذا تحت ونخليوه هنايا؟ دونك اشنو عطانا؟ زيرو. دونك سي اون بلاس لو كابتور يعني اون فا ليسي هاد لو بلوك يعني سو لو كابتور سون لي موبيليزي، يعني on va pas avoir une tension qui est générée. Donc on va avoir zéro. يعني ملي غنديبلاسيو هاد البلوك يعني تحت الكابتور وكنخليوه يعني مفيكسي، ما كتعطيناش شي كورون. دونك هاد الكور ما كتعطيناش طونسيون. دونك هاد الطونسيون عندها علاقة مع لا فارياسيون، لا فارياسيون ديال داك لو فلي اللي كيتعطينا من هاد ليمون بيرمانون. باش كتفاريي خصنا ضروري نحركوا هاد البلوك هذا باش تعطينا واحد الطونسيون اللي غتجينا اللي غتكريا. اذا كان هذا ايموبيل دونك غيعطينا زيرو. وفي هاد اللحظه هنايا ما نقدروش يعني سي ملي غتكون تعطينا هنا زيرو، ما نقدروش الكابتور ما يقدرش يديتيرميني البوزيسيون ديال البلوك. حيت علاش؟ حيت مفيكسي مازال. الا كان هنا يقدر الكابتور هنا يحدد البوزيسيون ديالو. علاش؟ على حساب الطونسيون اللي كيتجينيرا وهذا كيتحرك. ان نوتخ يعني سي اون الواني يعني لو بلوك، يعني كاس كيل فا سو باسي، يعني بعدنا هاد لو بلوك هذا، ها هو بعدناه، اشنو غيقدر يطرى؟ احنا غادي ندوزوه واخا كاع دوزناه بالجهد، اشنو طرا؟ شو هنا ما فاتش الزيرو كاع. الا طلعناه سي اون دي بلاس يعني دي ديستونس لي تري كورت، يعني لو جو اونتر لو بلوك اي لو كابتور، يعني سي ان جو كي فيبل. فوالا لا تونسيون اي اوغمونتي. Si on déplace une plus grande distance yani sur le capteur, yani le bloc on va le déplacer yani, sous le capteur d'une grande distance, on va le temps, la tension qui va être générée yani, elle est faible. Voilà. Donc que se passe-t-il si le bloc est déplacé à une plus grande distance sur le capteur? La tension qui va être générée va être yani, faible, yani, la tension est diminuée yani, selon la distance qui est entre le capteur et le bloc. Si on déplace le bloc yani,
près auprès du capteur. La distance entre le capteur et le bloc, une petite distance, la tension qui est générée va augmenter. Voilà. Si on déplace plus grande distance, voilà. Donc, qu'est-ce qu'on déduit sur le cas ici? Pour que le capteur mesure bien la position de ce bloc, il faut le jeu entre le capteur et le bloc, il doit être un jeu qui est de petite distance, le plus petite distance possible, pour que le capteur mesure la position de ce bloc. يعني باش يخدم لينا هاد لو كابتور يعني في لو بون يعني يعطينا واحد لو بون فونكسيونمون ديالو، يعني ضروري خص يكون لو جو ما بين البلوك هذا اللي غي ميزوري مع لو كابتور، يعني خص يكون لو جو صغير، يعني كما قلنا راه كيكون بمليمتر باش كيتعطانا. ici on va voir la variation du champ magnétique dans la bobine du capteur qui génère هاد la tension. يعني c'est une intensité يعني du champ magnétique. Voilà la variation ديالو. هذا راه un courbe de la champ de champ magnétique. Voilà. Comment la variation se fait quand les dents se passent sous le capteur. L'animation qui est ici, يعني il montre l'intensité du champ magnétique. Lorsqu'une dent se rapproche يعني du capteur, l'intensité du champ magnétique augmente. Voilà. يعني ملي كيدوز هاد لي دون ملي كيدوزو تحت الكابتور لو شو مانيتيك يعني ملي كتوصل واحد لو دون يعني لو شو مانيتيك هنا راه كيتزاد كيكبر تيكبر et lorsque le dent est en face du capteur le champ atteint son intensité maximale ملي كيدوز هاد لو كابتور اكزاكتومون تحت لو دون كدوز دير يعني تحت كتكون مباشرة تحت كابتور هاد لو فلو لو فلي مانيتيك او لو شو مانيتيك يعني تا هو كيوصل الماكسيموم ديالو واو ومن بعد ملي كتحيد لو دون كيرجع تاني هذاك لو شو مانيتيك شي et lorsque la dent est en face du capteur le champ atteint son intensité maximale. Et lorsque la dent s'éloigne à nouveau du capteur, l'intensité du champ diminue. Ni que tu baisses ou tu le dent qui est يعني le farag تحت le capteur, يعني qui تعدك le champ magnétique qui baisse ou qui نزل ها هو qui نزل يعني le champ magnétique l'intensité ديالو كتنقص هاي شي ملي كيوصل هنا le dent ها هو ارتفع ها هو هبط. Donc هاد l'intensité كتطلع ملي كيكون لو دون تحتو هنايا في هاد لانيماسيون وملي كيبعد لو دون حتى لو شو مانيتيك كيبعد وكينقص ليه لانتونسيتي فوالا وبالتالي كيعطينا هاد لانتونسيتي في هاد لانيماسيون اللي عندنا هنايا دونك هاد لانتونسيتي ديال الشو مانيتيك عندها علاقة مع لا طونسيون يعني الى ان رولاسيون افيك لانتونسيتي ديال الشو مانيتيك اي لا طونسيون كون لا طونسيون برودوي دون لا بوبين ايتيل ماكسيمال quand l'intensité du champ magnétique yani, atteint lui aussi yani, son maximum. On a une relation entre l'intensité du champ magnétique et la tension. Yani, quand la tension produite dans la bobine est-elle maximale, lorsque la variation, yani la variation du champ, ici on a une variation. Une variation du champ magnétique est maximum. Et là, quand la bobine répond à la variation du champ magnétique, on va avoir une tension produite dans la bobine qui est maximum. On va indiquer le point yani, où le champ magnétique est plus fort. Yani, plus fort c'est 7 points ici, non? Ici, ici, ici et ici. Yani, quand le dent il est sous le capteur, yani, on a ici une forte intensité
أولا لو شو مانيتيك اي بلي فور يعني اتان سون ماكسيموم دونك في الكورب يعني في هذا لو بوين هنا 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 وهنا انسي دي سويت يعني في هذا الكورب هذا غادي نبينوا هذاك البوين يعني فين كتكون فاش كيكون الشو مانيتيك يعني كيكون قوي امتى كيكون قوي فاش كيكون لو دون تحت لو كابتور يعني ديريكتومون تحت لو كابتور ملي كيكونوا هاد لي دون كيتحركوا بطبيعه الحال دونك في هاد لو بوين هنا فين كتكون عندنا هنا وهنا يعني هذا هو اللي فاش كيكون لو فلي او لا لو شو مانيتيك تيكون يعني في الماكسيموم ديالو هنايا هنا في هاد لو شيما اون دو دو تراسي يعني دو تراسي لو برومي تراسي سي بور لا تونسيون اي لو دوزيام بور لانتونسيتي دو شو مانيتيك يعني اون ا اون ريلاسيون افيك لو شو مانيتيك اي لا تونسيون La tension qui est générée par le capteur, c'est une tension qui est une tension alternative. Voilà. La tension qui est créée le capteur, qui est une tension alternative. Et quand tu as la tension le maximum, tu as l'intensité du champ magnétique, mais quand tu as le maximum. دونك لاحظ هنا ملي كيكون لانتونسيتي ملي كتكون لانتونسيتي هنايا ديال الشو مانيتيك في الماكسيموم ها هو غادي طالع باش يسجل الماكسيموم هنا اش كيوقع في الطونسيون كتكون تقريبا في المينيموم ديالها ياك ولكن اون فوا كتغير لا فارياسيون شتيها هايا يعني شنو هي لا فارياسيون هو كتغير لو فلي يعني كيتغير من الماكسيموم للمينيموم ملي هاد لا فارياسيون كيما شفناها في الالترناتور لا فارياسيون كتعطينا هذيك او كتعطينا هذيك الطونسيون اللي هي ماكسيموم دونك هاد الطونسيون اللي كيعطينا لو كابتور عندها علاقه مع لا فارياسيون يعني ملي كيتغير لو فلي اولا لو شو مانيتيك على حساب لو طون ملي كتغير هذاك لو فلي مانيتيك كيتغير هذاك على حساب لو طون يعني كيكون في الماكسيموم شويه كيولي في المينيموم بهذا الشكل هذا كيعطينا واحد الطونسيون هنايا اللي كتكون ماكسيموم اين فوا كتغير من الماكسيموم للمينيموم كيعطينا طونسيون ماكسيموم على اشتيا ها هو يلا هنا غيبدا لو شو مانيتيك ها هو غيتغير عطانا طونسيون ماكسيموم اوكي عاود لا فريكونس ها هو هنا لانتونسيتي ديال لو شو مانيتيك هاي في الماكسيموم امتى غيولي هذا ها هو هنا في الزيرو ياك اون فوا غادي امتى غادي تولي هنا الطونسيون عاوتاني في الماكسيموم ملي غيتغير الفلي ديال لو شو مانيتيك ها هو تغير من الماكسيموم للمينيموم ها هو غادي للمينيموم ها هو غيعطينا هنا عطانا ديجا طونسيون دونك هاد الطونسيون كيعطي لينا الترناتيف دابا غادي نشوفو ان شاء الله غادي نشوفو كيفاش كتعرف على هذاك يعني البوزيسيون ديال البي ام اش ديال الموتور فهاد لا كورون ديال الفيل بروكان ديما كتكون عندنا واحد لابارتي اللي كتكون بهذا الشكل هذا لي دون تيكونوا يعني مقادين يعني في لو جو ما بين كل دون وكل دون ملي كتجي لهنايا كتجي واحد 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 لابارتي اللي كتكون فيها ناقصه فيها واحد لو دون دونك هذيك الدون هي اللي كتحدد هي اللي كتحدد الموتور بان راه فوالا هذا هو البوزيسيون ديال البي ام اش ديال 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 الموتور اولا ديال البي ام اش ديال السيلندر نيميرو 1 دونك اون دون كي اوميز دي بينيون سات دون مونكونت يعني هاد لو دون كي مونكون ici se trouve directement devant le capteur inductif lorsque le vilebrequin est à 90 avant le PMH. Donc, le don ou la snine qui est là, qui est sous le capteur, donc là, dans cette situation, le vilebrequin est à 90 degrés avant le PMH. Donc, l'unité de commande reconnaît cette don au compte sous la forme d'une impulsion de tension et c'est maintenant que le vilebrequin est à 80-90 avant le PMH.
هنا في لينيتي دو كوموند كتعرف يعني ملي كتعرف بان راه هاد لو دون مون كونت يعني سو لا فورم ان امبلسيون يعني كتكون يعني ها هي شو شي يوقع هنايا ملي كيوقع كتوقع الامبلسيون كتكون كبيره حيت علاش كتكون لا فارياسيون هنا ديال الفلي كتكون كبيره دونك هنايا الكالكيلاتور كتعرف بان راه ملي كتشوف هاد الامبلسيون كتكون كبيره يعني الجينيراسيون ديال الكورون كبيره كتعرف بان الفيلبروكان راه كاين في 90 درجه قبل من البي ام اش ديال السيلندر نيميرو 1. دونك كيل لا بوزيسيون دي فيلبروكان لوغسكو لانترفال دي دون يعني لانترفال دي دون اي بوزيسيون يعني ايسي اي لي بوزيسيون ديريكتومون يعني سو لو كابتور devant le capteur, yani, il n'a donc que le PMH, yani, il est avant, yani, le PMH, il est avant le PMH, yani, le 90, avant le PMH des cylindres numéro 1. Yani, l'unité de commande, elle connaît cette donne manquante, yani, sous forme d'une impulsion. Yani, cette impulsion indique à l'unité de commande, yani indique que maintenant le vilebrequin est à 90 avant degré avant le PMH yani من خلال هاد السنين اللي كتكون ناقصه هنايا كتعطينا واحد الامبلسيون اللي كتكون كبر من الاخرين يعني في الكورب ها هو يكونوا مقاعدين ان فوا كتوصل لهذوك السنين اللي ناقصه كتعطينا واحد الامبلسيون اللي هي كبيره وبالتالي هنا الكالكيلاتور كيعرف بان راه الكابتور في هذه اللحظه هذا اولا الفيلبوكان كاين يعني قبل من البي ام اش ب 90 درجه يعني هو غيدير يقدر يدير الكالكيل ديالو باش يعرف يعني يقدر يدير لانجيكسيون ديالو يقدر يدير لاليماج ديالو وهنا الا لاحظتوا يعني لا فريكونس ديال هاد لامبيلسيون كتكون صغيره شوف هنا الفريكونس قداش شو ولات الفريكونس قد يعني من هنا حتى لهنا هذه هي الفريكونس يعني ولات صغيره في حين هنا من هنا لهنا يعني في لو طون باش يوقع هاد الفريكونس كتكون كبيره دونك لينيتي دو كوموند يعني كتيدونتيفي لانترفال دي دون باغ لا فريكونس ديفيرونت دي سينيال نون با لامبورتونس دو لا تونسيون يعني ماشي كت يعني كت باش كتعرف ان الكالكيلاتور يعني بان راه هنا هي وصلت يعني وصلت يعني الفيلبروكان وصل 90 درجه قبل من البي ام اش ماشي كيعرفها بشحال وصلت في الطونسيون هنا ماكسيمال لا كيعرفها بهاد لا فريكونس هنايا هنا الفريكونس نقصات يعني شوف شحال ديال الوقت يعني بلي با وهنا لا فريكونس طلعت هاي ولات كثيره هنا الفريكونس عاوتاني هبطات حيت كيولي كيطلب وقت كثير باش تكون هاد لا فريكونس كامله في حين هادو لا يعني طلب وقت قليل باش تكون هاد لا فريكونس او باش كيتعاود هاد السينيال هذا وشوف هنايا ملي وصل هنا يعني ولا كيطلب وقت كثير هذاك الشيء علاش هنا قال لك ان يعني لا طونسيون اين فريكونس يعني بلي با وبالتالي هنا الكالكيلاتور كتعرف غير من خلال هذاك الانترفال ديال لو دون وبالتالي لا فريكونس ديالو كتكون يعني ديال السينيال كتبدل يعني كتصغر لا فريكونس ديالو وكتعرف بالتالي بان راه الفيلبروكان كاين في البوزيسيون ديال 90 درجه قبل من البي ام اش ديال السيلندر نيميرو 1 دونك لو كابتور دي فيلبروكان اي ان كابتور كي انديكتيف qui mesure la position du vilebrequin et le régime du moteur. Et ce capteur, il génère une tension qui est alternative. Donc, le capteur yani, du vilebrequin, c'est un capteur yani, qui la position du vilebrequin, qui définit le PMH du cylindre numéro 1, ou qui définit le régime du moteur, yani, le moteur, le RPM. وهاد لو كابتور كيعطينا واحد الطونسيون اللي هي الترناتيف بهاد الشكل هذا الترناتيف دونك هذا هو كل ما يتعلق بلو كابتور ديال البي ام اش او لو كابتور دو بوزيسيون ديال دو فيلبروكان كنتمنى انكم تستافدوا من هاد الفيديو هذا ان شاء الله حاولوا انكم تاخذوا لي نوت ديال هاد الفيديو هذا وكنتمنى انكم وضحت لكم الرؤيه بالنسبه للكابتور ديال البي ام اش او الكابتور دو فيلبروكان كما قلت لكم باش تعقلوا على ان الكابتور الا مشى تخسر كونتي لي ديفيكتيو يعني لو موتور ان فو با اتر ديماراج يعني ان فو با ديماري دونك من بين لي زانكونفينيو ديال هذا الكابتور الا مشى تخسر الموتور ما عمره ما يديماري يعني خصك تصوب مشكل
يقدر يكون منه هو، يقدر يكون من لي فيش لي كونيكسيون اكسيتيرا. دونك هادشي اللي كاين. السلام عليكم.